خىتاينىڭ ھۆكۈمەت تاراتقۇلىرىدىن بىرى بولغان ئاخبارات تورىنىڭ 1-دېكابىردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، يېقىنقى يىللاردىن بۇيان خىتاي دائىرىلىرى بايىنغولىن ئوبلاستى مائارىپ سىستېمىسىدىكى ئوقۇتقۇچى ئوقۇغۇچىلارغا ئاتالمىش جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى بەرپا قىلىش قۇرۇلۇشىنى ياش-ئۆسمۈرلەرنىڭ ئەخلاقىي خاراكتېرىنى يېتىلدۈرۈش جەريانىغا زىچ بىرلەشتۈرۈش ھەققىدىكى تەشۋىقات تەربىيەنى جىددىي كۈچەيتكەنلىكى مەلۇم. ئامېرىكىدىكى خىتاي ئانالىزچى خۇ پىڭ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، نۆۋەتتە خىتاي دائىرىلىرىنىڭ بۇ خىلدىكى تەشۋىقىي تەربىيەلىرىنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي كىملىكى، دىنىي ئېتىقادى، ئەنئەنىۋى ئۆرپ-ئادىتى، تارىخىي مەدەنىيىتىنىڭ ۋەيران بولۇشىنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۇ ئۆزىنىڭ بۇ ھەقتىكى كۈچلۈك ئەندىشىلىرىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتكەن. ئۇيغۇر دىيارىدا 28 يىل ئۇيغۇر ئوقۇغۇچىلىرىغا خىتاي تىلىدىن دەرس بەرگەن، ھازىر گوللاندىيەدە ياشاۋاتقان قەلبىنۇر سىدىق خانىم بۇ ھەقتە ئىنكاس قايتۇرغان. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارنى دەپسەندە قىلىشىغا قاتناشقان ئىككى ئەمەلدارى بىلەن ئۈچ خىتاي شىركىتىگە جازا يۈرگۈزگەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ 8-دېكابىر ئېلان قىلغان يازما باياناتىدا كۆرسىتىلىشىچە، ئامېرىكا ھۆكۈمىتى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىي قانۇنىغا ئاساسەن، ئىلى قازاق ئاپتونوم ئوبلاستلىق جامائەت خەۋپسىزلىكى ئىدارىسىنىڭ سابىق باشلىقى، ئوبلاستلىق ھۆكۈمەتنىڭ مۇئاۋىن باشلىقى گاۋ چى بىلەن خىتاي مەركىزىي ھۆكۈمىتى شىنجاڭ خىزمىتى رەھبەرلىك گۇرۇپپىسى ئىشخانىسىنىڭ سابىق مۇئاۋىن باشلىقى خۇ ليەنخۇنى ئېمبارگو تىزىملىكىگە كىرگۈزگەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىدا، گاۋ خې بىلەن خۇ ليەنخېنىڭ ھەر ئىككىسىگە كىشىلىك ھوقۇقنى ئېغىر دەپسەندە قىلىشقا قاتنىشىش، بولۇپمۇ ئاتالمىش شىنجاڭدىكى ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەر ھەم دىنىي گۇرۇپپىلارنىڭ خالىغانچە تۇتقۇن قىلىنىشىغا قاتنىشىش سەۋەبلىك تەدبىر يۈرگۈزگەنلىكى تەكىتلەنگەن. تۈركىيەنىڭ پايتەختى ئەنقەرەدە 9-دېكابىر ئۇيغۇر قىرغىنچىلىقى كۈنى مۇناسىۋىتى بىلەن تۈركىيە مەمۇرلار ئۇيۇشمىسى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي فوندى جەمئىيىتى، شەرقىي تۈركىستان تەتقىقات فوندى جەمئىيىتى ۋە ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن شەرقىي تۈركىستاندا داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق تېمىسىدا سۆھبەت يىغىنى ئېچىلدى. 2020-يىلدىن 2021-يىلغىچە لوندوندا ئۆتكۈزۈلگەن مۇستەقىل ئۇيغۇر سوت مەھكىمىسى 2021-يىلى 12-ئاينىڭ 9-كۈنى خۇلاسە چىقىرىپ، خىتاي ئۇيغۇرلارغا قارىتا ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى، دەپ جاكارلىدى. بۇ قارار ئېلان قىلىنغاندىن كېيىن، 9-دېكابىر ئۇيغۇر دىياسپوراسى تەرىپىدىن ئۇيغۇر قىرغىنچىلىقى كۈنى سۈپىتىدە قوبۇل قىلىندى. ئەنگلىيەدە تۇرۇشلۇق شېففىلد خانلام ئۇنىۋېرسىتېتى 6-دېكابىر ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى توغرىسىدا شەرقىي تۈركىستاندىن ياۋروپاغا كىيىم-كېچەك تەمىنلەش زەنجىرىنى ئىز قوغلاش ناملىق دوكلاتىنى ئېلان قىلىپ، ياۋروپادىكى نۇرغۇن داڭلىق كىيىم-كېچەك ماركىلىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگىكى بىلەن زىچ مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى ئاشكارىلىدى. فرانسىيە خەلقئارا رادىيوسىنىڭ خەۋىرىگە قارىغاندا، بۇ دوكلات ياۋروپا پارلامېنتىدىكى سوتسىيال دېموكراتلار پارتىيىسىنىڭ تەرەققىيات ئىتتىپاقىغا ۋاكالىتەن ئېلان قىلىنغان بولۇپ، دوكلاتتا شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن مۇناسىۋىتى بار دەپ گۇمان قىلىنغان كىيىم-كېچەكلەرنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بەزى سودا بەلگىلىمىلىرى تەلەپ قىلىنغان. خىتاي قىسىملىرى جەنۇبىي خىتاي دېڭىزىدا فىلىپپىنغا تەۋە ئۈچ پاراخوتقا يۇقىرى بېسىملىق سۇ بىلەن مۇداخىلە قىلدى. فىلىپپىن خىتاينى تاجاۋۇزچىلىق بىلەن ئەيىبلىدى. خىتاي بولسا دېڭىز تەۋەلىكىگە رۇخسەتسىز كىرگەن پاراخوتلارغا قارىتا تەدبىر قوللانغانلىقىنى بايان قىلدى. غەربىي فىلىپپىن دېڭىزى دۆلەتلىك خىزمەت ئەترىتىنىڭ باياناتىدا، خىتاي دېڭىز قىرغىقى مۇناسىۋەت ئەترىتىنىڭ پاراخوتلىرى سۇ زەمبىرىكىدىن پايدىلىنىپ، سكاربورو شولى ئەتراپىدىكى بېلىقچىلىق كېمىلىرىگە يېقىلغۇ ۋە يېمەكلىك ئەشيالىرى توشۇغان ئۈچ پاراخوتنى توسۇۋالغانلىقى ئېلان قىلىندى. باياناتتا خىتاينىڭ قانۇنسىز ۋە تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرىنىڭ ئەيىبلەنگەنلىكى بايان قىلىنغان. بۇ ھەپتە خىتاينىڭ پايتەختىدە ئۆتكۈزۈلگەن باشلىقلار يىغىنىدا خىتاي بىلەن ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى سودا-سېتىقتىن تارتىپ كىشىلىك ھوقۇققىچە بولغان نۇرغۇن مەسىلىلەردە بىرلىككە كېلەلمىگەن. ياۋروپانى مۇھىم ئېكسپورت بازىرى دەپ قارايدىغان خىتاي، ياۋروپانىڭ سودا قورۇقچىلىقى بىلەن مۇھىم خام ئەشيا ۋە مەھسۇلاتقا بولغان تايىنىشچانلىقىنى ئازايتىشقا ئۇرۇنۇشنى ئۆز ئىچىگە ئالغان خەتەردىن ساقلىنىش تەدبىرلىرىگە قارىتا ئەندىشىسىنى ئىپادىلىگەن.